هوريان هوريان ڪم لاهن پيا. هوريان هوريان ڪم لاهن پيا، ڇھ ڪينال سوئر ٺاهن پيا. ڇهن ڪينالن جي خلاف متحد ٿي نڪرو، نه ته جي اسان کي وڏڙا ٻڌائن پيا ته اڳي فلاڻو واهه وهندو هو، فلاڻي شاخ وهندي هئي، توهان کي به ائين ئي پنهنجي اولاد کي پيريء ۾ ٻڌائڻو پوندو ته سنڌو درياهه سير ڪري وهندو هو. مثلاً دادو ڪينال وهندو هو، جوهي ڪينال وهندو هو، فلاڻو ٽيڙو مٽيڙو ڪينال وهندو هو. سنڌوء جو پاڻي سنڌين جي جياپي لاء اهم آهي. جيڪڏهن اڃا به اسان سڌرنداسين نه، اڃا به پارٽي، فرقي، ذات پرستيء جي وڏيرا ڀوتارن جي چمچاگيري ۾ پيا هونداسين ته سڀاڻي اسان جا نسل کاڌ خوراڪ کان به ويندا هليا. دوستو ساٿيو سنڌو درياء جي اشو کي اجاگر ڪيو. فرقو، ذات پرستي، ان کان علاوه پارٽي بازي ڇڏي ڪري هڪ ٿيو. نه ته سنڌو درياء تي ڪينال ٺهڻ کان پوء اسان ڪجهه به نٿا ڪري سگهون. تيزيء سان ڪم هلي رهيو آهي سنڌو درياء تي.